نوساچ اسکول تربت کے زیر اہتمام آرٹ نمائش کا انعقاد کیا گیا، جس میں ماہر آرٹسٹ استاد زباد بلوچ کی رہنمائی میں اسٹوڈنٹس نے آرٹ، پینٹنگ، اسکیچ اور مختلف ماڈلز بنائے، جنہیں نمائش کے لیے رکھا گیا۔ اسکول کے ڈائریکٹر پروفیسر عبدالماجد ناصر، پروفیسر گلاب احمد، ماسٹر اصغر ناصر اور دیگر مختلف علمی و سماجی شخصیات نے دورہ کر کے اسٹوڈنٹس کی صلاحیتیں دیکھ کر انتہائی مسرت کا اظہار کر کے اسٹوڈنٹس اور ان کے ٹیچرز کو شاباشی دی۔ اس موقع پر پروفیسر گلاب احمد، اسٹوڈنٹس اور نوساچ اسکول کے سربراہ پروفیسر عبدالماجد ناصر نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ فرسٹ آف آل ایشیں کہ ما وتی گونڈوان ہرچ وقت ءَ سائنس ءِ حوالہ ءَ، آرٹ ءِ حوالہ ءَ گونڈوان ءَ موٹیویٹ کناں، چیا کہ گونڈوان ءَ ہرچ وڑیں انٹلیکٹ سکگ ضروری ایں۔ آ ہرچ فیلڈ ءَ آہاں یک بیسک انڈرسٹینڈنگ بہ بیت ایں۔ آئی واسطہ ظاہریں دو سکیں کریئیٹو فیلڈ آں، آئی توکا یکے سائنس ایں اور یکے آرٹ ایں۔ گڑا ما گوستگیں لہتیں سالانی توکا نوساچ اسکول ءِ توکا ما کوشش کنگا ہاں کہ گونڈوانا اے دوئیں فیلڈانی توکا ما موٹیویٹ بکناں، آہاں انگیج بکناں، تاکہ گونڈو وت بچاری کہ ما کجام چوائس ءَ سلیکٹ کنیں و دیما رویں۔ گڑا ما ہمو سالا نوساچ Exhibition for Science and Arts ما یک ارینجمنٹ کناں ہرچ دسمبر ءَ۔ گڑا ہمے بابت ءَ کسے من نسا 2024 بھی ارینج کتا۔ اے چکری ما سائنس ءِ ماڈلز ایر نہ کتا۔ گونڈو آرٹ ءِ سرا محنت کتا، مئے ٹیچرزاں گونڈونی گوما باز شریں شریں کار کتا۔ من کہ شما اسکیچز دیستاں، باز شوکیں شوکیں اسکیچز بنائینتا، ماڈل بنائینتا۔ ما وتی کلاس کے جی ءَ چہ بگر تاکہ ففتھ ءِ گونڈو، پدا کلاس ایٹتھ ءِ گونڈو انگیج کتگاں اور اے درساں باز وشیں کار کتا، ما گونڈوانا موٹیویٹ کتا اور ما باز وشاں کہ مرچی مہمان اتکاں اور مئے گوما ہمراہداری کتا، مئے گونڈوانا موٹیویٹ کتا۔ اصل ءَ بنیادی گپ اش انت کہ اے کہ ایگزیبیشن تئی دیما ایں، اے یک گونڈیں پیمانہ یا جونیئر بوگی ءَ کہ کسانیں ایکٹیویٹی ءِ بنیاد ءَ کہ انچو نوساچ اسکول کہ ہرچی کہ آ وانینی، بلکیں آ وتی وانینگ ءَ را اے وہدی ہما لرننگ بیسڈ ایکٹیویٹی ءِ توکا کہ اسے تبدیل کتا۔ روزانہ کہ سلیبس، کلاس کہ آ چیز وانینگ باں، آ پریکٹیکلی ہوں مختلفیں اسکلز گونڈواناں دیگ بی۔ اے و یک ایونٹس ءِ تو گندگا ات، بلے تیوگیں سالا مطلب ہر کلاس ءِ توکا یا کلاس، دو دو کلاس، گروپ ءِ صورتا اے چیز جاری و ساری آں۔ اے نوں گونڈیں پیمانہ یا بلے اے وڑا مزن بو کہ اے کسانیں گونڈواں وت برے ارینج کتگا۔ نوں مارا اے توقع ہوں نیستا ایشی ءَ کہ استیں، اچرو وسیع بی۔ نوں اے آہانی ٹیلنٹ آں گونڈوانی کہ آ ہر وقت آں چونکہ ما گوشت کہ نوساچ اسکول کہ آئی ءِ یک مستریں خاصیت اے تربت ءِ اسکولانی توکا ایں کہ آ لرننگ اور پریکٹیکل بیسڈ ایکٹیویٹی ءِ گوما کہ استیں وتی اسٹوڈنٹانا دیما برگا ایں اور ایشی ءِ بہترین رزلٹ رسگا ایں۔ آرٹ جو کہ استیں نا، یک بلائیں گہرائیں چیزے، ایشی تعلق ثقافت ءَ چہ بھی سک باز استیں۔ یک مردمے کہ آرٹسٹ ایں، باقی سبجیکٹ اگاں ویک بھی، ادا وتی انچیں ٹیلنٹاں پیش داری جو کہ ما دیت کت نہ کناں، آ وتی آرٹ ءِ تھرو ءَ پیش داریت۔ ڈزنی ءِ جیسے کہ یک والٹ ہمکیں ڈزنی والا ایں، جیسے کہ آئی ءَ وتی آرٹ وتی کارٹون ذریعہ درشائینتا، پیش داشتا۔ مئے گونڈو وتی آرٹ ءَ ہمے ہمچنے کلر پینٹنگ یا دگہ ہرچی آنی استاں، ہمانی سرا پیش داراں۔ اور یک بلائیں اینول فنکشن کہ ما ہمو سال کناں، مختلف چیزانی توکا ما پارٹیسپیٹ کنائیناں۔ مئے ساری پلانٹنگ بھی بوتا، سائنس بھی بوتا، اور ما کوشش کناں دیما شہ مزید گیشتر شتر بکناں۔ اور آرٹس ءِ چکری ما اسپیشلائز کتا تاکہ آرٹس ءِ توکا بھی مردم اشرا کم مہ سمجھاں، چیا کہ آرٹس ءِ توکا چیزانا مردم سک منیمائز کناں زوراں کہ بھی ہچ نہ، بلے اشی توکا بھی سک باز چیز انسان پروگریس کت کاں، دیما برت کاں وتارا چیزانا۔ بس ہمے مقصد ایں مئے تاکہ ما چیزانا پریکٹیکلائز بکناں، گونڈوانا نوکیں انوویشن بدیاں، یک نوکیں سوچے توکا مان بکناں اور نوکیں چیز آ وتی ذہن توکا جنریٹ کت بکناں، in the form of painting, calligraphy اور کوئی بھی آرٹ ورک بہ بی، کوئی بھی قسم آرٹ ورک بہ بی، ادا گونڈو ہرچ ٹیلنٹ توکا استیں، آ پیش داشت بکاں مردمانا۔ من نام بیبگر عابد حسین ایں، ما اوورسیز کالونی ءَ نشتگاں، ما نوساچ ایڈویژن اسکول توکا کلاس نائنتھ اسٹوڈنٹ آں۔ او مرچی ایگزیبیشن ءِ توکا پارٹیسپیٹ کتا، ہمشاں وتی آرٹس پیش داشتگاں کہ بنائیتگیں۔ او آرٹ ما کسانی ءَ چہ بنائینگاں، شوق بیتا اور ہما پریکٹس ءِ بنا ءَ دئیں تا تک ما ہمشی ہرچی بنائیت کت کناں۔ او باقی آرٹس مرچی من بنائیتگیں، شنت کا بازیں چیزی ءَ میسجی ہم ما اور بازیں ما گوگل ءَ اور کتابانی ریفرنس ءَ چارتگاں بنائیتگاں۔ That's all. اسٹوڈنٹ درستیں کلاس بیتگاں، بلے خاص کر کلاس ایٹ تا سر زباد ہمے ٹائم ءَ اتکا، آئی ءَ زیادہ موٹیویٹ کتا۔ اور آئی ءَ رند زیادہ تر ما کوشش کتا کہ گیشتر آرٹس بنائیناں اور ایگزیبیشن توکا پیش بکناں، زیادہ تر سر زباد ءِ وجہ ءَ۔ منی نام انود زاہد ایں، من چسر ءَ نشتگوں اور من نوساچ اسکول ءَ وانگ ءَ اوں۔ مرچی ما ادا پروگرام ایر کتا بلوچی کلچر ءِ بارے ءَ کہ مئے کلچر چو فیمس ءَ دیما روگ ءَ ایں۔ انوں ما بچاریں کہ ما ادا مئے وتی کلچر ءَ بچاریں کہ ادا نیٹ ءَ، انٹرنیٹ ءَ ما سرچ بکنیں کہ مئے کلچر چو سک باز فیمس بوگ ءَ ایں۔ انوں ما سرچ بکنیں گوگل ءَ مئے کلچر ءِ بارے ءَ مارا ملی انفارمیشن کہ مئے کلچر چو دیما روگ ءَ ایں۔ انوں جیسے کہ پٹھان ءَ پنجابیاں اے بھی لہتے مئے گداں گورا کنگ ءَ بلوچی اور ایشانی تعریف کنگ ءَ کہ اے ہینڈ میڈ مٹیریل ایں، چون ایشاں بنیت کناں، ایشانی دوچ چون مزن ایں، چون محنت کنگ ءَ ایشانی سرا۔ بلے لہتے بلوچ ہستے ایشانا اہمیت نداری، گوشی ما اے وڑے گورا نہ کنیں، ما پٹھان پنجابی انچیں گد گورا کنیں۔ بلے اناں ما وتی اگاں کلچر ءَ بچاریں، انوگیں معاشرہ ءِ توکا مئے کلچر سک اہمیت داری۔ ما بچاریں اے سک مئے واسطہ امپورٹنٹ ایں۔ انوں اگاں ما لوٹیں مئے کلچر دیما بروتیں، گڑا ما ایشی سرا ہارڈ ورک بکناں اور ایشی دیما ببراں۔ پیسرگی رندا بھی ما یک پروگرام ایر کتا کلچر ءِ بارے ءَ۔ بازیں مردم اتک مارا گپے جست کو کلچر ءِ بارے ءَ، مارا گپے گو اور مئے آ رندی پروگرام بھی سک وش بوتگا۔ انوں ما اے رندی پدا پروگرام ایر کتا کلچر ءِ بارے ءَ، چیا کہ مئے کلچر بلی دیما روتیں اور مارا بھی لہتے سیکھ ملی کہ ما وتی کلچر ءَ تنا، ما وتی کلچر ءِ بارے ءَ بو سوچیں۔ ما انگلش لینگویج وانگ ءَ ایں، اے جیسے کہ انگلش لینگویج انٹرنیشنل لینگویج ایں، ما یک روچے بلوچی لینگویج ءَ بھی انچو انٹرنیشنل بکناں، انچو دیما ببراں، ہمے واسطہ ما اے پروگرام ایر کتا۔